فمه. قال لك كان يديها من عند امه، وكان اللي قال لك دعوه الشر يديها من فمه، وكان اللي قال لك يديها من عند عمه. قال لك ومين تطيح به؟ ما كاش اللي شمه ما كاش اللي لمه. حلوا عينيكم، خلا درجتكم، حاضروا رواحكم. هادو الوليدات الله يحفظهم، الله يجازيكم الجنان. لكم تشوفوا فينا يا كبار وصغار، وتحيا الجزائر. الله يرحم الشهداء، الله يرحم الشهداء، والله ينصر خوتنا تاع غزه. قول الله يرحم الشهداء بقى، الله يرحم الشهداء. تحيا الجزائر، تحيا الجزائر خويا.